لہذا اگر أس وچھو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو یہ ذات پات چھ اشنا مسلمان گارس مز بسن ول مسلمان ماحول اس مز بسن ول یم ساتن اسی کنجے رشتہ چھ یوان بچس رشتہ یوان یا بچی رشتہ یوان اشنا گوڑنس کرام کرل مولو اشنا ولن شا سانی زوت من دل کرو اس گو اتھوس نبی کریم صلی اللہ علیہ وسلم لتمون تمی دو کرم رسول اکرم صلی اللہ علیہ وسلم اوس یہ پاؤ تلے رود مت یعنی کس چن کس پھر فضیلت کے الا بے تقوی یہ تو چھو آز مثال کے طور پر خانے کعبہ کتر تواف کر سیروی نماز پرن خانے کعبہ سے ارد گرد سیری ربن کیا شو فرمو فلیعبدوا رب هذا البيت یس ات خانے کعبہ طواف چھ کرن نبی کریم سسمو ش اخ وردی اتھم قسمہ گسا فخر مثال عرب بادشاہ چھ بو شس وین بادشاہ مے گس الگ لباس آسن تتا چھ تہن سا اور پتھر تتا چھ تہن سا رومال پتھر تتا چھ تہن سا ڈرس پتھر تتا چھ اے مسلمان ستی تتوی تو سدی تتوی اے غریب مسلمانا یم ربی ربی آسے جمع کرمو تی پوس پتا آسن حج بیت اللہ کرمو پتا آسک سے تواف کرن توافس دوران یہ تس چون قدم پیو سا پت آو سا پت بادشاہ تواف کرن کرن اتے گئی آزان اتے گئی آزان توافس دوران ہی لیک سفر امیس بادشاہ سن ڈک پی امیس بادشاہ سن نس پی تات جائی یہ تس سے کھور ایسے تروم ایشو ربس نزدیک ساری ہی مگر ربس نزدیک اگر ازدول چھو سو چھو تقوی گزار تقوی شاہر کو مساوات چھے رسول اکرم سسمو حجت الوداعس مز خود بو دتمت کے ایکس انسان چھن بیس پر فضیلت کے صرف تقوی کس بنیادس پر ونزن ایسے کنجے ایسے رشتہ ساڑو اشد اپن اگر شاہ چھے اس کرو شاہن ہو اگر اس سید چھے اس کرو سیدن ہو اگر اس میر چھے اس کرو میرن ہو تلکت چھے اس اتبر ایمان آنا اسوس وچون رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو اگر تو ایک پیغام میں نکاح دی بچے متعلق اگر سو دین دار اس پت قرون تو قبول زمین اس اندر وقت فساد اچھ رد کرن ریجیکٹ کرن کت بنیاد اس پر دبن دین دار تشو صالح تشو نماز گزار تشو خلی تشو مسلمان مگر یم چھا بدل زوت یم مچ سان زوت سرال پچھ یپ اہن ہس نشما کرن اد خاندر کینس وچھو بدل ما نش یس شراب تے چاول پور چھ پتہ لگا مگر ملزم چھ مگر ملزم چھ بچی دپو ام سد کرو نکا پت کس حشر چھ تو پت کس حال چھ تو وچھن ستمی دئی اوٹھمی دئی یاد اپن نشما شو کرن اہنا سگریٹ چھ چاول اچھا تمیک دامک چھ سہلے شراب گس نہ آسن چا چرس گس آسن چاول یس سگریٹ چھ یہ وے پگا ہوت پت یس سگریٹ دام چھ یہ وے پگا چرس دامس پت یس چرس دام چھ یہ چھ پگا شراب دام کل مسکرن حرام ہر کا نشا ور چھ حرام سچیتن پت اہل حدیث جو تب دڑ اسد ریش زیوٹ آسے پت سڑکی پہ آسے دو فکم کمی ریش چھو یہ ات ریشس من چھنا امیس گسن یہ دو یہ سور یس ریش سنت مبارک چھو حضرت رسول رحمت چھو بہتا می ریش سگریٹ چھونی تمن وٹھن پیٹ سگریٹ یمو وٹھو نیرن آسے محمد رسول اللہ کیز یوتا تامن سن وٹھ رائلن تیتس کالس حکون اس محمد پڑت میمک مخرج وزن چھنا دونوں ہونٹوں کا خشکی والا حصہ نبرم حصہ محمد یلی تسا ایسے یہ وٹ کرہنے میں ام سگریٹ سو اور پت آسک یہ وہی وٹھوں سے پڑا محمد ات کیا محبت کی اظہار کیس یہ کس محبت علمی آشو کیا دین دار تشک چاو علمی آشو کیا خطوات تشک چاو رب العالمین کے لکھ ہدایت ان الحمد لله
نحمده ونستعينه ونستغفر ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تعالى في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورزيت لكم الإسلام دينا وقال النبي صلى الله عليه وسلم يا أيها الناس ألا إن ربكم واحد وإن أباكم واحد ألا لا فضل لعربي على الأجمي ولا لأجمي على عربي ولا أحمر على أسود ولا أسود على أحمر إلا بالتقوى أو كما قال عليه الصلاة والسلام اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا اللهم آتك ركابنا وركاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار اللهم رب ارحمهما كما ربياني صغيرا اللهم اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم إنا نعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء اللهم إنا نسألك علما نافعا وأملا متقبلا ورزقا حلالا طيبا واسعا جنة فردوسا ونعيما وبدنا صالحا ولسانا ذاكرا وذنبا مغفورا يا أرحم الراحمين ارحمها لنا يا أرحم الراحمين ارحمها لنا يا أكرم الأكرمين
يا أجود الأجودين، اللهم لا تدع لنا ذنبًا إلا غفرته، ولا همًّا إلا فرجته، ولا ميتًا إلا رحمته، ولا مريضًا إلا شفيته، ولا دينًا إلا أديته، ولا قرضًا إلا أديته، ولا دعاءً إلا استجبته، ولا ضالًا إلا هديته، ولا أسرًا إلا يسرته، ولا عيبًا إلا سترته. يا أرحم الراحمين، يا أكرم الأكرمين، يا غياث المستغيثين، أغثنا يا ذا الجلال والإكرام، يا حي يا قيوم، برحمتك نستغيث. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. آمين يا رب العالمين. بے شمار حمد و ثنا، تعریف، تمہید، خطبے کی شروع سندر اللہ تعالی حس کن یس اللہ تعالی تعریفن، تمہیدن، تسبیحاتن، تحلیلاتن، تکبیراتن ہن مستحق شو. یہ میں اللہ تعالی بڑ عبادت ادا کرن پت، بڑ خوشی ادا کرن پت، بے ایک پھر ایسے یت عظیم گرس اندر عظیم موقع پہ جمع گسن توفیق عطا کر. مسلمان سنز خوشی آسن، غم آسن، اتمن چمس ہر ہمیشہ ملحوظ تھاون اللہ تعالی سن فرمان. مسلمان منائن خوشی، اور یہ خوشی اس عبادت سے شروع کرن. یہ زن گور پن خوشی ہن اظہار کرن، پن تیوہار مناون، تم چھ گناہ سے شروع کرن، نافرمانی سے شروع کرن، تمو چیزوں سے شروع کرن یم زن شیطانی کامش، بے حیائی سے شروع کرن، شراب چل سے شروع کرن. مگر سون ابتدا تی انتہا تی شو، وما خلقت الجن والانس الا لیعبدون، کرنے میں جن انسان پود مگر کریم امی موجود پود تم کرن میں عبادت. اور یس اس خوشی اللہ تعالیٰ زش جسمز وریس اندر تم دونوں خوشی چھے اس تیل مناون یلی تم بوٹ بج ز عبادت مکمل چھے گسن. رب العالمین شاسی وریس اندر زعید دیتمنس، نبی سسمو چھ زعید دیتمنس، اسلامن چھ زعید تھامس، وہ چھ واضح تریم حکن آتمنس ایڈ گئی چھت گئی دیتن پت کا ناو. عیدو کی عید سب سے بڑی عید سچھ جمن پر نظریہ، مگر اسلام دین کیا شوالن، دین شوالن بس چھتوائی اللہ تعالیٰ سے درفض خوشی، اور دونوائی خوشی چھے اسلامی کی ذرکن مکمل قسمت اللہ تعالیٰ دیت میں. اسلام کیو ارکانو منش آخر رکن سگو رمضان جو روز تھا ہونے، یل رمضان المبارک جو روز اس مکلاون تھویت چھے تا اللہ تعالیٰ چھے اس خوشی دزمت عید الفطر. اسلام کیوں رکنو منش پوچم رکن سگو حج بیت اللہ، یل حج بیت اللہ حس مکمل شکارن تا ام بطن چھ مسلمان اخ خوشی سگو عید الادھا قربانی ہز عید گو امی خوشی پاتش اس یت جمہور کس موقع پہ سب دے میں جمع. اور نبی علیہ السلام و سلام فرمو یہ جمعہ تشو آسن مسلمان ہن خطر آخ خوشی ہوند دعا.
البتہ یم بڑ زدہ تم چھ عید الفطر تو عید الاضحی اور امی عید الاضحی پتہ اس فارغ سپدے تو مے کور تہند خاطر انتخاب آز یم موضوع یم اس ایام یم اس دع یل رسول رحمت صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ سوزن سان طرف لا تعداد ان گنت درود و سلام درود برکات درود رحمت نبی علیہ الصلات و سلام پہ اکوئی موقع سو یل رسول اکرم صلی اللہ علیہ وسلم نش تمام صحابہ سے اک لٹ جمع سپدے میں سو گو حجت الوداع اردو پیٹ ولو حجت الوداع عربی پیٹ گو حجت الوداع یعنی یس رسول رحمت صلی اللہ علیہ وسلم زندگی ہن گوز حاجت اس آخری حاجت اس اور حجت الوداع یس نبی علیہ الصلات والسلام کور سوس دہ ہجری اندر دہ ہجری اندر اگرچہ نو ہجری من حج فرض سپدوم نو ہجری من مسلمان پہ اللہ تعالیٰ حج فرض کورمت اور امی وری کور حج رسول رحمت صلی اللہ علیہ وسلم بلکہ امی وری سوزک ابو بکر صدیق سنس قیادت اندر امیر بنوک امیر حج ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اور دوئم وری کور نبی علیہ الصلات والسلام پان حج سو زندگی ہن گوڑنک حج دا آخری حج یلکہ زن دمو فرمو ایوہ الناس اسمعوا قولي فإن لا أدري لعلي لا ألقاكم بعد يومي هذا يهي رحت ووس يمي أيام وشجالن يلي نبي عليه الصلاة والسلام فرمو أهلو كو اسمعوا قولي بوزو مين قط فإني لا أدري بس بيشك مشوس لزالن فَإِنِّي لَا أَدْرِي لَعَلِّي لَا أَلْقَاكُمْ بَعْدَ يَوْمِ هَذَا خبر بکرا تو اس یم دوہ پت بے ملاقات کن بکرا تو اس دن بے ملاقات ات انداز صدر ون کے ش لش کو زیاد اخ لش سجی سا صحابہ جمع عرفات کس میدان اس اندر رسول رحمت صلی اللہ علیہ وسلم بوٹ کے عظیم ترین خود بدیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس پیز سو خود ب یاد تھاون کیز تیمو اس اہم نقط اگر تو اوتر تو ایسے امام سن خود ب بوزمت یوس ماہر معیقنی حفظہ اللہ ون کے نو خانے کابک امام یوہ سکھ حج خط وجود امی امام یمس ناؤ شو ماہر المعیقنی حفظہ اللہ اور تمن نقطن شو اصل پر ترجم تے گومت سکھ خط بگیس بوزن کیسے شن آسن صرف مکس خطر کے بلکہ شو ورلس خطر آخ پیغام آسن حج خط میں تت مز کم کم نقط آسن مگر تم نقطن ہن خیال تم برابر تھاون تتھے پت پہ حجت الوداعس اندر خطب دت رسول رحمت صلی اللہ علیہ وسلم یہ کت پیغام اس ات خطبس اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم یم سات ایمان
صحابہ ابتداس مزانن انجی ٹینن پیٹھے سیون گنزراؤن گوڑنک مسلمان ابو بکر مردوں اندر خواتینوں اندر حضرت خدیجت القبرہ بچوں اندر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ غلام من زید بن حارسہ یہ تھے پیٹھ وار وار تم صحابہ ابو ذری گفاری عبداللہ ابن مسعود صحاب رومی بلال حبشی شیطن دام چھے اس اصل بڑی حقن گنگریت کت نمبرس پر کم چھے ایمان علمت مگر یہ اس دور یہ لپت ہجرت کرک کستم صحابہ اور یہ لئے جنگ بدر شگسن ترہت تروہ جنگ اوہد شگسن ست حسن صحابہ یا ساس اس ترہت منافق گئی واپس تیترود ستے حس صلح حدیبیہ سودشت صحابہ فتح مکہ پوسا صحابہ حیدرائی فتح کرنے خطر واتی میلے کیخ قبیل تیموتی کور تاون تیمک آئی پوسا یہ سمیو توٹل تعداد دس ساس دس ساس آئی مکہ فتح کرنے خطر اوٹ ہجری اندر اور اتھے پر چھپت دو ہجری اندر پان یون حج کرن خطر رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور تعداد کوتا اوس تعداد اوس اخلص سجی ساس کوت زیادہ تو وشو ترقی تو وشو محنت یت رب نے فرمو اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا یہ فوج در فوج یہ جماعت در جماعت یہ گروپن اندر یہ اسلام اس میں داخل گئی یہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسنسا محنت یہ ستروہن ورین ہنز زندگی اندر تیسا محنت چھتی مو کرمس اور پور ورلس اندر فہلو اسلام آج چھ تقاض کرن ایک جوانس سوئی دعوت ینچ نندر ترائک نبی علیہ السلام و کوچہ محنت چھین اسلام کی خاطر کر اشی گنزراور آخ زوت ریا اور یہ تعداد چھواتن آخ لست ترجی ساس ایک سی موقع سبیک اور امی مدانک اس پیغام اس خدب دیون چھادت رسول رحمت صلی اللہ علیہ وسلم وردک اليوم اکملت لکم دینکم و اتممت علیکم اللہ تعالی فرماون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم از حض قرآن دین دوہل خطر مکمل و اتممت علیکم نعمتی اگو دین قر مکمل مگر دویم چیز وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِ آز کر ایسے پنی نعمتک اتمام یعنی آز گئی پنی نعمت دین اسلامش نعمت چھے یہ گئی مکمل اسلام چھے سارے خود بڑھ بار نعمت دنیاوی چیز یم چھے یون تیت گسن چھے مگر یستویت میں اللہ تعالیٰ نعمت چھ عطا کرمت اگر ساری دولت اس صرف کرو پدبو یہ نعمت ہمو مل ایشن مل یہ ونہا نا ایشو ذالک فضل اللہ یؤتی من یشاء ایشو سا نعمت یس اللہ تعالیٰ سن فضل سے حاصل چھے کسی انسان اس گس ایشو سا نعمت بلال رضی اللہ تعالیٰ عنہ کچھ انہوں کڑت حبشو گلام کرہنے چاہمی ہون انسان کمزور رگوک انسان گرس اندر کھونی رشت ابو لہب نار ہیو وزل او شکلی کن مگر توفیق باری تعالی توفیق رب یل رسول رحمت صلی اللہ علیہ وسلم پتر گزریو ابو طالب ابو طالب باری محنت کرے نبی کریم صلی اللہ علیہ وسلم کی اس اسلام قبول کرو مگر رب سن منش وسن رب سن وحسن وسن تیمو حکن اسلام قبول کرے یت پر آیت تیگئی نازل انکا لا تہدی من احببت ولیکن اللہ یہدی من یشاء
غم ہن دیوتہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ فرموک یا رسول صلی اللہ علیہ وسلم یمن حض توی ویسیو ہدایت کرن تیمن حض گرب ہدایت ہدایت بین تم نہیں یمن ویسی اللہ تعالیٰ یمن ویسی رب العالم یمن انچنا مالک المختار یمن من انچنا کہ رسول مختار یعنی تیمن اس ہر کن چیزو اختیار نا تتوی یوتا تیمن اللہ تعالیٰ دیوتا تیزیحان یوں تحت من رب العالمین عطا کن ہر کہ چیز اس نے پانستا ما ینتکو ان الحوا ان ہوا الا وحی تیلے اس دل مبارک وحسن رسول اللہ صلی اللہ علیہ وسلم شفیق پتر یمو رشمت چھپ یمو مدد کر مگر اسلام کو رکن قبول کے فرموئے ہس ایک لڑ پڑت میں نے چچ باب حجت کرہا بقائم ایک لڑ پڑ لا الہ اجس اس ابو جہل آخری ویز دبنس وینترائے خط سو مرن مرن پنس آباو اجداد سن دین مگر گزریو تہ دینس پہ تہ باطل دینس پہ ابو طالب اور ہمس متعلق رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو واریہ شفیق اس ساروی کھت کم عذاب جہنم مز ابو طالبس سکہ آصف نارو بوٹ نارو نالان نارو چاپن کہ چیز اس کھور لاگن چیون یہ آس امچی گرہ کھستن سے جسمس اسے پیٹم کل کھپڑ چھو یہ کل چھو پیٹم حص یہ آس یہ پر بدلج گرہ چیون تا ٹھان ہر ہر وطن چھو یہ تھے پیٹ آس تم اسے کل ہر پیٹم ہر ہر وطن سب سے کم عذاب ساری خود کم عذاب لہذا یہ لیے یہی گزریو اپ ایردرا بلا رضی اللہ تعالیٰ عنہ تم نے سوس خوشی ہی آثار بچس پیٹ کرہنے رنگو کی انسان ہو تو ایشو پائی حب شکن چھ وٹ تی بڑی آسن کلر تی کرہون آسن اور مگر ایمان تو تقوی ایمان تو تقوی خوشی ہی آثار وچکا چھ بچس پیٹ فرموئے سے بلال زگو کا خوش پتر گزرو شفیق از دام کھلے عام اوسن تیتس کالس حمل کرمت کفارو نبی کریم صلی اللہ علیہ وسلم پر یوتا تام ابو طالب زندو اس یلتمو انتقال کور یمی دنیا دائیت تیت پر کور زیادہ زیادہ مشرکان مکہ ظلم رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو بن یا رسول اللہ خوشنا شس ات پیٹ تو یہ گزرو پتر خوش شس یت پیٹ بو انس حبش پیٹ بو اسس غلام امیہ ابن خلفس بو اسس قربت زندگی بسر کرن مگر رب سن توفیق یو سوتے گھرس اندر امس میلو نہ ہدایت کے ام کل نے اسلام قبول کیا میں ان تائی پر ایمان یہ ساروی خود بڑھ بار نعمت یہ کر اللہ تعالی میں آتا ہے یس مقام بلا رضی اللہ تعالی عنہ اس ات نعمت اس پر عطا و کرن فاتح مکہ دوش نبی کریم سسم فرماوت ام سی بلال رضی اللہ تعالی عنہ اس اے بلال خس کھانے کاب کی چھتس پہ یہ محسین بن کن دیوان آزان پرنا آز پر آزان ام کی چھتس پہ الکزن کہہ سو تیم ساتن تاز تابزیم و اسلام قبول اس کرم یا یمزن تیم سات من کفری اس بک اگر ون کس پھلین زندہ ایسی ہا پت وچھا سو بلال رضی اللہ تعالی عنہ اس ات کھانے کاب کی چھتس پہ اور ایم گم سے جہا سا میری ہند بلال رضی اللہ تعالی عنہ اس گو ایم نعمت سے سو مقام عطا ایک دو آئی جنت اکسور کرنا رسول رحمت صلی اللہ علیہ وسلم جنت اسمز وشک پکنی جی آواز جبریل اس فرموک جبریل یک اس پکن جنت اسمز فرمونی اس یحشی بلا رضی اللہ تعالی انہو پکنی جی آواز یہ لی واپس آئے سبن گئی بیدار بلال انہوں بلائیت دبیس بلال آز کور جنت اکسا میں ون تکس عملہ چھئی جنت اسمز یتھی بہ پکن اوسس ات وچ میں پکنچ آواز میں پرس فرشتہ یکس ون ناو یش بلال رضی اللہ تعالی عنہ سن پکنچ آواز فرمون یا رسول اللہ
مےٚ نہ حظ چھِ تَمہِ آیہِ عملہٕ باسان، مگر اکھ عملہ چھَم باسان یۄس مےٚ رۄبَن آسہِ قبوٗل کٔرمٕژ، سُہ گوٚو ییٚلہِ تہِ بہٕ وضوٗ چھُس کَران، وضوٗ پَتہٕ چھُس بہٕ نٮ۪مازِ زٕ رَکعت پَران، ییٚلہِ تہِ بہٕ بام چھُس پَران اقامتَس تہٕ نٮ۪ماز دوران چھُس بہٕ نٮ۪مازِ زٕ رَکعت پَران، مےٚ چھُ باسان یِہوے عمل چھُ اللہ تعالیٰ ہس پسند آمٕژ، تِمو چھُ قبوٗل کٔرمٕژ، اور یِہوے چھُ سبب کہِ اللہ تعالیٰ کَرِ مےٚ جنتس منٛز دٲخل. الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. ہاں گوٚو یہِ چھِ نعمت، بیٚیہِ گوٚو اللہ تعالیٰ فرماوان ورضیت لکم الاسلام دینا، بہٕ ہسا تہِ دیٖن، بہٕ ہسا تہِ مذہب چھُس بہٕ رٲضی تُہنٛدِ خٲطرٕ، سُہ گوٚو دیٖنی اسلام. یہِ گژھِ أکِس مُسلمانس تیوٗت ایمان تہٕ یقیٖن آسُن، اسلام ورٲے یِم تہِ مذاہب چھِ تِم چھِ سٲری باطل مذاہب، اسلام ورٲے یِم تہِ ادیان چھِ تِم چھِ سٲری باطل ادیان، حق پوٚز برحق حقیٖقی دیٖن سُہ چھُ بس دیٖنی اسلام، امہِ ورٲے یِم تہِ پیش چھِ یِوان کرنہٕ تِم سٲری چھِ باطل. اگر چھِ تِم اِنسٲنی درس تہِ آسن دِوان، مگر تِہنٛدِ طٔریٖقہٕ یۄس عبادت گژھان چھِ قطعی طور کَرِ نہٕ اللہ تعالیٰ سۄ قبوٗل، زٕہٕنۍ تہِ ہیٚکہِ نہٕ اللہ تعالیٰ سۄ قبوٗل کٔرِتھ. آز چھُنہ نوٚو یۄس زَن یہِ زِ نوٚو سونٛچ چھُ پٲدٕ گوٚمُت، یہِ چھِ یَپٲرۍ کۄلہ وَسان، یَپٲرۍ بیٛاکھ کۄلہ وَسان، ٲخٕر کار چھِ یِم سارے کۄلہٕ أکسٕے دٔریاوَس اَندر جمع گژھان. یہِ چھِ مِثال یِوان پیش کرنہٕ، یِتھ پٲٹھۍ کٔرتَن عبادت، یِتھ پٲٹھۍ کٔرتَن عبادت، سٲری چھِ واتان ٲخٕر اللہ تعالیٰ سٕنٛز. نہ، یہِ چھُ باطل سونٛچ، سونٛچ چھُ تیُتھاوُن. یۄس دیٖنہِ اسلامن عمل آسہِ بیان کٔرمٕژ سۄے چھِ عمل، یۄس نبی علیہ الصلات والسلامو طٔریٖقہٕ آسہِ ہیٚچھنومُت سُے چھُ، یَتھ مُتعلِق اللہ تعالیٰ فرماوان وما امروا الا ليعبدوا الله مخلصین له الدين. اللہ تعالیٰ ہن دیُت نہٕ کُنہِ چیٖزُک حُکُم سِوایہِ دیُتُن ییٚمہِ چیٖزُک حُکُم صرف گژھِ رۄبہٕ سٕنٛزٕے ہوت عبادت یِن کرنہٕ. اور کِتھ پٲٹھۍ من عملا عملا ليس عليه امرنا فهو رد، ییٚمہِ شخصن عملہ کٔر ییٚمیُک حُکُم نہٕ ییٚمیُک طٔریٖقہٕ نہٕ ہیٚچھنٲومٕتۍ ٲسۍ رسول اکرم صلی اللہ علیہ وسلم فهو رد، سۄ کٲم چھِ مردوٗد. کانٛہہ زَن دَپہِ بہٕ چھُس یہِ عمل کَران اَمہِ ذٔریعہِ تہِ واتہٕ بہٕ رۄبَس نزدیٖک، نہ، یوٚتَتھ تام نہٕ تَتھ عملہِ آسہِ مۄہر رسولِ رحمت. عبادت چھِ توقیٖفی، یہِ چھَنہٕ چینٛج گژھان، یہِ چھَنہٕ موسمہٕ لِحاظ بَدلان، یہِ چھُنہٕ بَدل کانٛہہ چیٖز کہِ یہِ چھُ مُقرر یِتھ پٲٹھۍ کَرنہٕ چھُ آمُت، نہ ہٮ۪کو أسۍ اضافہٕ کٔرِتھ نہ ہٮ۪کو أسۍ کَم کٔرِتھ. طٔریٖقہٕ چھُ اکھ عبادت کرنُک، عبادتُک یُس وتہاو چھُ اَسہِ، نموٗنہٕ چھُ اَسہِ، سُہ چھُ نبی کریٖم صلی اللہ علیہ وسلم سٕنٛز زندگی مُبارک، تِہنٛدِ فرمانہِ مُقدس، تِہنٛز عملی زندگی. سۄے عمل کرِ اللہ تعالیٰ قبوٗل، سۄے عبادت کرِ اللہ تعالیٰ قبوٗل. مختصر چھُ اگر یتھ وقتس کرو نا شرح تیٚلہِ لگہِ واریاہ ٹایم. یہِ دیٖنہِ اسلام کۭژاہ بٔڑ نعمت چھِ، سیٖرتس پرٛژھو أسۍ صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین. اگر تُہۍ تِہنٛز سیٖرت پٔرِو تَتے تَرِ تۄہہِ فِکرِ یِم مُسلمان تُہۍ مےٚ برونٛٹھ کَنۍ چھِو، اَسہِ تَرِ پانَے فِکرِ کہِ رۄب العالمیٖن کوٗتاہ چھُ اَسہِ مہربان سپدیومُت، رۄب العالمیٖن سُنٛد کوٗتاہ بوٚڑ احسان چھُ اَسہِ، کُنہِ محنت مشقت ورٲے چھُ اَسہِ نعمت اللہ تعالیٰ ہن عطا کٔرمٕژ. اگر أسۍ پنٕنٮ۪ن کرتوٗتن کُن، اگر أسۍ پنٕنٮ۪ن اعمالن کُن، اگر أسۍ پنٕنٮ۪ن گرن کُن نظر ترٛاوو، باسان چھُ کہِ شاید یعنی کہِ تیُتھ ہیوٗ ماحول چھُ وٕچھان شاید کہِ أسۍ ہٮ۪کہٕ ہو نہٕ مُسلمان ٲسِتھ اگر نہٕ یہِ رۄب العالمیٖن سٕنٛز مہربٲنی آسہِ. کیٛازِ أسۍ مُسلمان بننہٕ پتہٕ کۭژاہ چھِ أسۍ محنت اتھ اسلامس پٮ۪ٹھ، یہِ چھُنہ اَتے فِکرِ تران. مُسلمان بننہٕ پتہٕ کۭژاہ چھِ أسۍ اسلامس پٮ۪ٹھ محنت کران. راتھٕے ٲس نہ عیٖد، راتھٕے ٲس عیٖد. اسلام چھُ اَسہِ وَنان کُلُکُم رایِن وَ کُلُکُم مسوٗلن اَن رایتِہی. اسلام چھُ اَسہِ وَنان یِم تہِ اسلٲمی احکام چھِ اتھ منٛز چھُ تُہنٛدِ خٲطرٕ خٲر،
أس چھ یہ پسند کران تل حظ یم بچی رات یت پارکہ مز آس تم آس آمت امریکہ پہ تم آس آمت ممبئی پہ تم آس آمت ہریانہ تو پنجاب پہ سکھ لڑکی یل تہند لباس وچھو کیا سو لباس ہوسا مسلمان لباس کیا سو پکن ہوسا مسلمان پکن کیا تہند وتھن بہن ہوسا مسلمان ہند پکن کیا تہند اس مس یل تھاون ہو سو مسلمان سن طریقہ مگر کرن کس یہ مش غور مسلم کرن کس یہ ونکس میں ووٹ کن تہند بچ سن بچ تہذ بچی مین بچی اس تمس لڑکہ پلو لگ تم کم ان تم مہن پان تم مہن تم پان پیٹ لاگ شرٹ لاگ لڑکہ پلو لاگ لڑکہ سٹائل بناؤ یہ بنائے کور پان یہ بنائے نا کور پان کی امس مول بنا گو یم سات عرفک عرف بوڑ اخ دہ مل پلو ان امس دب کور مے چھن یہ تت اس ایزان شوس تھت پیٹ جینز اور ام تل دس ات کتہ دین ام کی تر کور تمے سات چپا دس اس مسلمان اس ساڑو ابیا اس ساڑو کھلڈل پلو یس بال کور اس یا ایھا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابی بہن نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماؤن اے نبی محترم صلی اللہ علیہ وسلم دیو حز بندن کورن حکم دیو حز بندن خندر حکم دیو حز تمام امت خاتون حکم تم والن پن جسم مٹ پلو سو رب سن حکم رب سن حکم یہ تہ قرآن مجید گھرس اندر یت پہ تہ ایمان تک مزی آیت مگر پن عمل ست مخالفت کرن ربس دپن اے ربا چت ووت مٹ پلو ست ولو تہ پن پان موٹ پلو لگو مسم تھو یل بتم تھو یل اتم تھو یل جسم مہ تھو یل مگر بس تک مخالفت کرن بالغ پن بچی ایٹھس پڑھن نائنتھس پڑھن سکستھس پڑھن سیونتھس پڑھن میٹرکس پڑھن ام ہر یہ بچی کیا کرن یہ لاگن تم پلو پتہ نیرن مارکیٹ ماز بگرا قربان ان صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين ام اصلا ام بوٹھی پڑمت مگر تیل کت چون زندہ روزن تیل کت چون مر لله تیل کت چون نماز تیل کت چون قربانی لله بلکہ چکر تک پن پت ام کردار سو ام وقتن سو ام بہن سو ما شب اگراون سنت مؤکدہ مگر یپر چھ فرضس لتمڑ یپر چھ فرضس لتمڑ اس لیے ذمہ دار اس پان یس تہ نعمت اسلام یم تہ اسلامک احکام تمن من خور تمن من بلائی تمن من برکت تمن من رچر تمن من ساری چیز اللہ تعالی سن طرف مگر اس زانت مانت تمن ہز مخالفت کرن وول چھ غور کی کرن وول چھ مول تو موج اس لیے یہ دینی یس زن نعمت اللہ تعالی سن طرف ات واریہ زیادہ اکس انسانس حفاظت کرے حجت الوداعک اس گڈنیک نقط ام دہ دین اسلام مکمل گومت دویم نقط رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیت حجت الوداعہ اندری یا حجت الوداع اندر یہ خطبہ فرموک یا ایھا الناس اتے اس فیل یت نقطس پہ فیل یا ایھا الناس الا ان ربکم واحد الوکو یہ کہ مسلمان اے لوکو اتھ من سری تہند رب اک صرف اللہ صرف اللہ کان زن آس بھگوانس مان یہ رب کان زن آس گرو نانکس مان یہ رب کان زن آس عیسا علیہ الصلاۃ والسلام مان یہ رب کان زن آس عزیر علیہ الصلاۃ والسلام مان یہ رب کان زن آس وسیل در مان یم چھن ربس تام واتن ڈائریکٹ اللہ تعالیٰ اس سانو شہرگو کھوت زانن لحاظ وچھن لحاظ علم لحاظ اس واریہ زیادہ نزدیک مگر یہ ذات چھ رب سنز سچ عرشس پہ مستوی سچ عرشس پہ مستوی مگر عرشس پہ مستوی آس پتہ کتھ پھٹ چھ سو عرشس پہ سہ پان زان رب العالمین اور تت آس باوجود سانن دلن ہند راز
سانی کیفیت سانی حالت بلکہ دنیا من یا پور کائنات اندر یہ کیسا گھن تمیک علم امس ذات پاک حضرت اللہ جل شانہ جل ذکر ہو یہ نبی صلی اللہ علیہ وسلم فرماون اے لوکو تہن رب اخ و ان اباؤکم واحد سارنی ہند مول آدم علیہ الصلاۃ والسلام کافر مسلمان ہند قات ساری ہند ساری اولاد حضرت آدم تو حضرت حوا علیہ الصلاۃ والسلام اور فرماون الا لا فضل لعربی علی العجمی فرماون چھن فضیلت کنس عربیس اجمیس یعنی عربی گسن تم کھو ڈرس لاگن وے عربک استن تم کھو ڈرس لاگن وے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو کنس عربی چھن فضیلت کنس اجمیس پہ یم نہ عرب آسن کی یہ کیس فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیس تمن اوس تت زمانس اندر پنہ جائے فخر اچھ عرب تمن اوس ام ساتن یہ سوچ اچھ عربی عربی بولن عربی زبان اور اس نے شکھانے کعبہ ٹھیک مگر نبی سسمو کت بنیاد اس پر فرمو کہ کت ہے کہ اس پر فضیلت نہیں فرمو ولا لعجمی على عربی کس اجمی چھن عربی اس پر فضیلت ولا احمر على اسود کس وزلس سفید رنگدار چھن کرہنس پر فضیلت نہ بلکہ ولا اسود على احمر نہ کس کرہنس وزلس پر فضیلت الا بالتقوى اگر کس فضیلت سچ تقوی کس بنیاد یہ ربن دے فرمو ان اکرمکم عند اللہ اتقاکم ربس نزدیک اگر عزت وول کھو سو اس تقوا گزار اس تقوا شعار اس تقوا پسند اس ربس کھوزول ربس نش ام سی عزت مقام مرتب لہذا اگر اس وچھو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو یہ ذات پات اچھنا مسلمان گارس مز بسن ول مسلمان ماحول مز بسن ول یم ساتن اس کن جائے رشتہ بچس رشتہ یا بچی رشتہ اچھنا گوڈن کرام کر مول اچھنا ونان یہ سان ذات ہن تیل کرو گو اتوس نبی کریم سسمو لت مون تمے دہ کر رسول اکرم سسمو اس پاؤ تلے رودمت یعنی کس چند کس پر فضیلت کے الا بی تقوی یہ تو شو آز مثال کے طور پر خانے کعبہ کتر تواف کر سیروی نماز پرن خانے کعبہ سے ارد گرد سیری ربن کیا شو فرمو فلیعبدو رب ھذا البیت یس ات خانے کعبہ سے تواف چھو کرن نبی کریم سسمو اخ وردی اتمس ما گیا فخر مثال عرب بادشاہ بہس ون بادشاہ مے گھس الگ لباس آن تتس تہن سا عر پتھر تتس تہن سا رومال پتھر تتس تہن سہ ڈرس پتھر تتس اے مسلمان سہ تیتھ سہ تیتھ اے غریب مسلمان یم روپیہ روپیہ آس جمع کورمت پس پتہ آسن حج بیت اللہ کورمت پتہ آسک سہ طواف کر طوافس دوران یتس چون قدم پیو ثے پتہ آو ثے پتہ بادشاہ طواف کرن کرن اتے گئی اذان اتے گئی اذان طوافس دوران لگ سفر امس بادشاہ سن ڈک پی امس بادشاہ سن نس پی تت جائے یتس ثے کھور آس تروم یہ ربس نزدیک ساری ہی مگر ربس نزدیک اگر عزت وول سہ تقوا گزار تقوا شار گو مساوات رسول اکرم سسمو حجت الوداع من خطب دتمت کہ اکس انسان چھن بیس پہ فضیلت کے صرف تقوی کس بنیاد ون زن کن جائے آس رشتہ ثاڑ اچھ دپان اگر شاہ کرو شاہن اگر اس سید چھ اس کرو سیدن ہوں اگر اس میر چھ اس کرو میرن ہوں تل کت چھ اس اتھ پر ایمان آنا اسوس وچون رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو اگر تو ایک پیغام میں نکاح دی بچے متعلق اگر سو دین دار آئیس پت کرون تو قبول
زمینس اندر وت فساد رد کران رجیکٹ کران کت بنیادس پہ دپان دیندار تو صالح تو نماز گزار تو حلی تو مسلمان مگر یم چھ بدل زوز یم مچ سان زوز سے رل پتہ یپ اہن حس نش مکر اد خاندر کرس وچو بدل مہ نش اس شراب تہ چون پور پتہ لگان مگر ملازم مگر ملازم بچی دپو امس سی کرو نکاح پتہ کس حشر تو پت کس حال چھو تھی وچان ستمے دہی ٹھمے دہی یا دپان نش ما کران اہن سگریٹ چون اچھا تمی دامک سہل شراب گھس نا چل چرس گھس چون اس سگریٹ یہ پگہ ہوت پہ اس سگریٹ دام یہ پگہ چرس دامس پہ اس چرس دام یہ پگہ شراب دام کلو مسکرن حرام ہر کا نشاور حرام سہ چیتن پہ اہل حدیث یوتھ تم دڑ ریش زیوٹ پہ سڑکہ پہ دکم کمہ ریش ات ریشس منہ امس گھن یہ دہ یہ سور اس ریش سنت مبارک حضرت رسول رحمت شبہ تمہیں ریش سگریٹ چون تم وٹھن پہ سگریٹ ہمو وٹھو نیران آس محمد رسول اللہ کیاز یوتھ تام نا سن وٹھ رلن تیتس کالس ہیکو نا محمد پڑت میمک مخرج یوزن چھنا دونوں ہونٹوں کا خشکی والا حصہ نبرم حصہ محمد یلی ت آسے یہ وٹھ کہنے مت ام سگریٹ سوت اور پتہ آسک یہ وٹھو ست پڑل محمد ات کیا محبت کے اظہار یہ کس محبت المیا کی دین دار تک المیا کی خطبات رب العالمین کے نک ہدایت اور تیم نقط اس رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمو حجت الوداع اندر فرمو لوکو تہ پتہ اس کت رتس اندر صحابہ کرامو کر صحاب خبر بدل کہ ناؤ مہ دس اس کور بیان یا رسول صاحب تھی چھو زانن بہتر بے اللہ تعالی فرموک آز چھنا ذی الحجہ فرموک لوکو تہ پتہ اس کت شہرس اندر اس دب خبر کہ ناؤ مہ دن نبی صلی اللہ علیہ وسلم یت شہرس فرموک کی کو نا مکہ المکرمہ فرموک لوکو تہ پتہ اس کت دہس اندر اس دب بدل کہ ناؤ مہ دن یت دہس فرموک آج چھنا یوم النحر یوم النحر دہ ذی الحجہ بج عیز ہن گوڈنیک دہ فرموک آ یعنی یس ذی الحجہ چھ تمو ژورو رتو مز اکھ رت ان عدت الشہور عند اللہ 12 شہر فی کتاب اللہ یوم خلق السماوات والارض فیہا اربعۃ الحرم ذالک دین القیم اللہ تعالیٰ فرماون ورک تعداد بہ رت بہ رتو من ور رت حرمت ون مز لڑائی جھگڑ کر حرام اکس اخ ظلم کر زیادہ گولا رسول رحمت سسو فرمو سلاس المتوالیات ترشو لگاتار آگو ذی القعدہ بیگو گو ذی الحجہ بیگو محرم بیچو رجب یم چھو ژور رت تم یم زن حرمت والی رت احترام والی رت یمن صحابن فرموک آج چھنا حرمت وول رت کیا مکہ المکرمہ چھنا حرمت وول لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد یم قسم اللہ تعالی فرمو والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین امی امن وال شہرک یہ امن وال شہر یہ حرمت وال شہر یہ حرمت والی حرمت والی مسجد فرمائے کہ شنا حرمت وال شہر اہن حظ یا رسول اللہ پر فرمائے کہ اس دوہ چھو یہ شنا حرمت وال دوہ سارے خود عظیم ترین دوہو من سگو یوم النحر بج عیز ہن گوڈنیک دہ یہ ساروی کھت عظیم ترین دہ پور وری اندر اور ام پت فرموہ امی کھت عظیم امی کھت حرمت وول فإن دماءکم وأموالکم حرام علیکم بے شک مسلمان سن مال مسلمان سن جان
مسلمان سن عزت کا حرمت یومکم ہذا امی کھوت حرمت وول یوتا یہ دوش حرمت وول یوتا یہ دوش حرمت وول اور فی بلدکم ہذا یوتا یہ شہر حرمت وول امی کھوت حرمت وول چھو مسلمان سن خون مسلمان سن عزت مسلمان سن مال فی شہرکم ہذا یہ ریت یس حرمت وول چھو امی کھوت حرمت وول امی کھوت احترام اس قابل امی کھوت عزت اس قابل مسلمان سن مال مسلمان سن عزت مسلمان سن جان مگر اس کے آز اگر اس وچھو مسلمان سن اس عزت اس کت پر تار تار کر میں نے مسلمان بایا زن چھو خانہ کعبہ والا یاد تھا خانہ کعبہ کوتا عظیم ترین چھو ربس نزدیک ایک طرف اگر خانہ کعبہ نبی صلی اللہ علیہ وسلم فرمو خانہ کعبہ وال نہیں بے طرفی مسلمان سن اس عزت اس حمل کرنا سیر کو بول گونا چاہیے مسلمان سن مال کو نا حق کتنا وس پٹ واریہ ویسے قربان کنوی دب ہے کل کے دم ہو نو عید دی مگر تم دن تم نا حق کو سن مال کھا مسلمان قتل کرن کو چاز قتل کس پتہ چھ لگن کس کے شمار کس کے شمار ساس بج قتل قبرستان آئی برت واریہ اس ناو دیون رجو سائز دیمو دسکت کری ہن مہر ہن فلائن تی فستان یس قتل و غارت کشیر اگر گو پچھو تو حالات وشن پان قبرستان تھا ایک برت پت بیت تی وانن یہ تم ساتھ اس کا بیت تی تو تتام اس کفر تاغوت باقی چیز آز گو ایمی سج انو اس بدلاو قطعی طور ہے کن بدلاو تمی چیز سے تیس یس قرآن حدیث اس خلاف ہے امام مالک رحمت اللہ علیہ فرماون یمی چیز سوچ گوانی کن اصلاح گو امی چیز سوچ گیسے اصلاح دمان لوکن دے یم قیام تستام یز کہاں زن دے پی اس وقت ہو یاد گندس اندر یسی گند چھے سیاست چھے اس وصول ات اندر پت بدلاو قطعی طور ہے کن بدلائی کیز کے شر کے درواز ہے کن خور زہوی تیت شر کے درواز ہے کن خور زہوی تیت ورنہ رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمونا ہجرت کیز کرو ولیو حکومت کریو رٹکا سا حکومت کرسی دیم ہو رٹکا سا کرسی ولیو شہریتن کریو تو جس معبود سنز عبادت شہریتن کرو سائنن معبودن حضی بار من کون خوا مون اختیع یہ رب فرمائی مون اختیع یہ رسول رحمت یہ دین آسمان و نوزل امی مطابق ساری زندگی گزارے تبدیلی اگر یہ تمہیں مطابق اگر چیز انن چھو سوئی چھو وین دپو کیا خط پڑ بدلاو یت پڑ بدلاو کھانو ویٹی کھوڑتی کھانو بدلاو ہیک نیت بس افسوس چھو یمک افسوس چھو یمک آسن اما تمن ماجن تمن مالن تمن گھرن کس جواب جمعو قبرستان یمزن برت آئے مرد حرود نگار اسمز قتناو اس پہ یشی ہو یشی یہ یشی یہ لہذا سینی یمی سٹیج پر چھو یہ دعوت کرن چھتی یہ رب فرمو کرن چھتی یہ محمد العربی اور تبدیلی یہ فا ان آمنو بی مثل ما آمنتم فقد اہتدوا صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعینو اس پر یہ دین مبین پکلو یہ دین اسلام پکلو یہ من کامیابی میلے فتح میلے سوی طریق اپناون تک طریق اس اندر شکامی ہے اگر تم طریق ورائی بے کہ طریق روٹ قطعی طور ہکن کامیابی میلت کیم یو سن اکت کے مسلمان سن خون مسلمان سن عزت مسلمان سن مال چھو عزت اس قبل خانہ کعبہ کھوت مکہ المکرمہ کھوت یا امیریت کھوت اس لیے مسلمان ان پیزی ایکس اکسن اس عزت اس ایکس اکسن اس مال اس ایکس اکسن اس جان اس حفاظت کرن اور بیاک نقطو اس حجت الوداع سندر یس رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو فرمو کہ یمت جہلیت تمام دستور تمام طریق تمام کام تمام چیز تم ہسا آز رسول رحمت صلی اللہ علیہ وسلم پنن پائے مقدسن تلقن رٹن اور تمن چھ لتمن کرن فرماون حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم الا کل شیء من امر الجاہلیہ تحت قدمی موضوع فرماون ساری جہلیت تم
دستور تو تم چیز تم آز مان قدمن بن کن اور ودماء جہلیہ موضوعۃ وان اول دم انسو دماما دم بن ربیع بن حارث فرموک از تام اگر کان از دام اگر کان اکس قتل پہ ساس بد قتل کر از دام اگر لڑائی اس روزن ساس بدن ورین یمو ساسن اور یور کان قتل کورمت از ہسا چھو تمن تمام اور یور معاف کرن یت پہ ہن بدل یعنی کوشر پوش مکت المکرمہ اندر اس اگر کن ساتن کنس اور یور اونٹ اس کن زمین مز گھن ات پہ اس قتل غارت گھن یہ ساس بدن ورین یہ لڑائی روزن فرموک تم لڑائی جگہ ساری ون بند تم کرو اکس اخ معاف اور بہ ہسا چھس معاف کر سون سانہ خاندان بچہ اس نو مالود بچہ اس اور سہ کور قتل بھس تم معاف کر تمام کریں تم معاف قتل و غارت کریں ازک پہ بند اور کھانا دوریت دولی جہلیت سوچ تھائن پن ذہن اندر کی یل کہ زن اس وچھن چھ آز تہ اگر اس ونو آز تہ کیاز ہمن سی لڑائی تہ کیاز ہمن سی لڑائی بڑ بابن ہند اجدادو پہ آسن کان اور یور ناچے کی کان چیز گومت اس سہ جاری تھاون مگر یہ سہ طریقہ اس دوری جہلیت طریقہ کور بیان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اور بیاخ نقطہ کورک بیان دوبک وربا جہلیت موضون اور آز ہسا چھو نبی کریم صلی اللہ علیہ وسلم آز پنن پائے مقدسن تل رٹن تم سودی کاروبار ساری تم گئی بند اس دور جہلیت اندر سود کانس کانس پہ کان چیز دن دپان اس اگر نی ریت وات نوت یہ ہسا چھ تیل میون اگر نی ریت وات نوک ات کھسی یوتا آج چھ گوڈنکس صفس نفر بہن وول یہ دپان مے کیا کار کر مے چھ روپیہ لچھ یہ دم بہ ہمسایس یہ چھ مجبور ریت دپس دے اکھ لچھ دہ ساس یا نمتن ساس ریت چھ واپس دو لچھ یہ مسلمان کرتے ہیں دیندار ات دوری جہلیت کس رباس سود خری اس لت مونڈ کرم رسول اکرم آز وچھو بینکن ہند بینک تتھن وری آس ونکس تہ اگر گھو جمعہ نا چلان تت آسن پیار یا سود رٹن یا سود ہن یل معاشرہ آس یت معاشرس مز یوتہ سودی کاروبار اکس زبان ٹھیک ہے دپان سی سی بیس زبان ٹھیک ہے دپان لون بیس زبان ٹھیک ہے دپان فلائی صرف یوتھ ہو صرف سود خری لہذا نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو کہ سود حتیٰ کہ اگر تمن اس عباس رضی اللہ تعالیٰ عنہ اتھے پہ بوٹ میں زمانس اندر فرموک آج چھس بت تمن سہ معاف کر ازک پہ سود وغیرہ کیاز سودس متعلق اللہ تعالیٰ فرماون کہ یمحق اللہ ربا و یربی صدقہ سود چھ مٹاون اللہ گچھو وچھو یم سودی کاروبار چھ نہ کران دنیاوی طور آس تمن واریہ مگر سکون آس نہ کنہ دنیاوی طور آسن تم بوٹ مگر چین آس نہ کی بچہ آسن چرس چو بچن آس کان پرابلم بیئی کان چیز آس نافرمانی آس سکون آس حرامس کت چھ سکون سکون چھ حلالس برکت کت چھ سودس برکت چھ حلالس چھ وعدہ رب العالمین سن اور وراثتس متعلق فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہر کس دیو پنن پنن حق ان اللہ قد اعطا کل ذی حق حقہ فرموک اللہ تعالی ناس چھ یہ فرمو مت تو کہ ہر کس حق والی دیو تے پنن پنن حق یمس حق بس بوٹم زمانس مز کان گنڈ پہم آسان زچھا دپان یہ گو مے زٹھ باگی زٹھ باگی چھ چلن اسلام مز تم استن خبر کزا خدمت مالس کرمت تم استن خبر کزا پراپرٹی ہچمت مل ات گسن برابر تیتہ حصہ یتہ تمس مل سن اولاد شخص اخ آیا نا رسول کریم صلی اللہ علیہ وسلم شتا مے چھ فلان یت پٹھن نچو تو بس امس یعنی یہ تحفہ دن نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو ثہ کتہ بچہ دن یہ حل دم تحفہ یچان چھ سارے بچن دن یچان امس زٹھ باگن نی رسول اکرم صلی اللہ علیہ وسلم نشا اخ شخص دن مے پراپرٹی مل ہم مے مال ہوتمت مل ہت مے ون تو اخ چیز سہ مس مل سند یم حض یم بیون نیران چھ نا پتہ یم شاید خبر کیا افلاطون پان زان خصوصاً یمس ربن یاری چھ آسان کرمت خصوصاً اس ملازم طبقہ چھ یم زن لکٹ چھ نا آسان
یمو گرس پہ محنت کن قسم کرم مل محنت کرم یہ زیٹ اگر یہ ملازم بنو یہ پہ ہم لکٹن تیوت زیادہ ظلم کر وری خاندرس گھن شی رت منسلن پڑا تر مالس خبر اکثر حال یہ اکثر حال امس شخص فرمو رسول اکرم فرمونس اخ چون مال سوری چنس مل چون مال یہ چنس مال سن ٹھیک دپا مے کمو یوت مے کمو یوت رسول اللہ صلی اللہ علیہ وسلم رحمت للعالمین یمن چیزن پہ آج اختلاف گا تم اختلاف کرم حل رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر نظر اس دے مے الگ بنوت جوائنٹ فیملی اندر مالس ست روز اگر سہ الگ بنائک تیل تھی سا چنس مل سن پراپرٹی تک گھر برابر حصہ یوتھ سے وات تیوتھا وات چنس بس اس لیے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو ہر کسی حق ولس دیو تھی پن پن حق اور بی فرمو امانت داری ہز کرو پابندی کز کہ الا ومن کان عنده امانه فلیؤدها فرماون یمس ات کان امانت دین سو امانت سے پور کر ون کس بھرو اس بینکس پہ بھروس مگر انتظامی کے صدرس پہ بھروس اس بینکس پہ بھروس مسلمانس پہ بھروس مگر حالات گئی تم کس دیت امانت ام کور انکار کس دیت امانت یہ حساب دن ثوری وی دہی وی دپان کت کیا تک ہاون زیرو اہن دہی دہی یوتہ دہی دہی گو کت گو بیت المالک امانت مسجد ہند امانت بیگ گو بیاہ کس ہند امانت ہک تک پوسہ کھانا چیز کن سات ہک تک تنس مشور تنس امانت ہر کن امانت اکس انسانس حفاظت کریں امانت داری کریں تی کور خطبس اندر ات حجت الوداع کس خطبس اندر بیان رسول اکرم صلی اللہ علیہ وسلم بیم زن نو مالود بچ آسن یمن کریو حفاظت قتل غارت چھن کرن کہ یڑ مزے چھن بچ مارن کہ اچھ منع کرمت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اور بے فرمو کہ اے مسلمانو آخری کت چھس بہ تہ اندر تراون ترکت فیکم امرائن لن تزلو ما تمسکتم بهما کتاب اللہ و سنتی فرمو بچھس ون ز چیز تہ اندر تراون خطبے حجت الوداع اندر آج تہ مسئلہ آج تہ حل تہ اندر چھس بہ چیز تراون اگر تمن مضبوطی سان تہ تھف کرو ہرگز گسو نو گمراہ اگر آج دپان ہے فلن بنو عیس فلن گو کہ تھام فلن گو کہ تھام زی چیز تم یم زن مضبوطی سان رٹن انسان ہک کن تم ماحولس اندر گمراہ گھت سہ گو کتاب اللہ قرآن مجید بی گو سنت رسول صلی اللہ علیہ وسلم یم زی چیز مضبوطی سان رٹن یمن پہ عمل کریں امی چیز سے پریت کن چیز مسئلہ مسلک حل اور امی سی ہکو ترقی لبت امی سی ہکو کامیاب گھت امی سی ہکو فتح لبت امی سی ہکو پن گھر برکت این امی سی ہک مسلمان واریا عروج لبت اگر یم زی چیز تر باقی چیزو ذریعہ دپ سون مسئلہ گھ حل کورٹس من سون مسئلہ گھ حل فلن اسمبلی من سون مسئلہ گھ حل پارلیمنٹس من نا سون مسئلہ گھ حل سہ گو اللہ تعالیٰ سندس دربارس اندر سون مسئلہ اک بیوقوفن اس اترو لیوکھمت دپن کہ خانہ کعبک امامن کور دعا عرفات کس میدانس اندر مسجد ات نمراہس اندر فلسطین کن مسلمان خاطر دپن دعا ست کیا گھ یہ یہ فکر اس بہ اشار اس دن یہ فکر یم چھ تیل خوش گسن یل قتل غارت اس یم چھ تیل خوش گسن یل لاش پتھر پین یم چھ تیل خوش گسن یل گرن ہن گر لاش اس سد بھرت یل اور دعا نبی صلی اللہ علیہ وسلم کو نہ بدرس پر دعا ردائے مبارک اس شان مبارکن پر ستی پی پتھر ابو بکر صدیق ان دب کافی شو احد دعا خندق دعا باقی جائے دعا دعا چھواریا زیادہ فضیلت دعا چھ مومن سن ہتھیار ہمارے پاس کیا ہے سارے خود بڑ ہتھیار چھ مسلمان نش سو گو ون کس دعا لہذا دعا چھ اہم ہتھیار مسلمانن ہو دعا چھ عبادت اقول قولی ہذا استغفر اللہ لی ولکم وللمسلمین والمسلمات